تونسہ نیوز میں آپ کو لے چلتے ہیں نواحی قصبہ مکول کلاں، جہاں کے متعدد افراد نے یامین نامی شخص پر یہ الزام عائد کیا ہے کہ اس شخص نے نوکری کا جھانسہ دے کر ان سے لاکھوں روپے بٹور لیے ہیں۔ متاثرین کا کہنا ہے کہ ہم نے اس شخص کے خلاف متعلقہ اداروں میں بھی درخواستیں دیں، مگر تاحال کوئی ایکشن نہیں لیا گیا۔ انہوں نے کہا کہ اس شخص نے وزیر اعلیٰ پنجاب کا نام استعمال کر کے ہم سے لاکھوں روپے بٹورے ہیں۔ ہم وزیر اعلیٰ پنجاب سردار عثمان احمد خان بزدار اور متعلقہ حکام سے مطالبہ کرتے ہیں کہ اس شخص کے خلاف فوری طور پر ایکشن لیا جائے۔ یہاں موجود رہے معروف سماجی شخصیت نصر اللہ بلوچ۔ آئیے آپ کو دکھاتے ہیں اس موقع پر یہاں کے متاثرین نے نصر اللہ بلوچ سے گفتگو کرتے ہوئے کیا کہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ اساں کلمہ چوک مکول تے موجود ہیں۔ مکول دی عوام دے نال ہک ٻہوں وݙا کرپشن سکینڈل تھئے۔ مکول دی عوام کوں ٻہوں زیادہ دھوکا ݙتا ڳئے۔ او دھوکا کیا ہئی؟ او دھوکا ہئی وزیر اعلیٰ دے نال تعلق دا دھوکا۔ اتھوں دے ہک مقامی وݙیرے، مقامی سردار، انہیں غریب لوگیں کوں نوکریاں دا جھانسہ ݙتے اور انہیں کوں ہک کوڑ مارے سی، آکھے سی کہ وزیر اعلیٰ دے کیمپ وچوں نوکریاں وکدیاں پئن۔ اے غریب عوام، انہیں غریب لوگیں اپݨی جمع پونجی کیویں ضائع کیتی ہے انہیں دھوکے اچ آ کے۔ اور تحصیل بھر اچ ایہو جہیں کتنے سردار اور کتنے وݙیرے ہن جیڑھے وزیر اعلیٰ دے نال تصویراں چھکوا کے لوگیں کوں دھوکا ݙتی کھڑن، لارے تے رکھی کھڑن۔ اے لوگیں دا تساں حال سݨسو، مکول کلاں دے لوگیں دا۔ جی سائیں۔ اساں کنے سر 2 لکھ روپیہ یامین خان گھدے۔ ٹھیک ہے۔ انہیں ساکوں آکھے کہ تہاکوں اساں ݙیندے پئے چپڑاسی دی نوکری۔ ٹھیک ہے۔ اساں انہیں کوں 2 لکھ روپیہ ݙتے سائیں جنوری۔ اے کݙݨ دا واقعہ ہے سائیں؟ جنوری دا ہے سائیں۔ جنوری؟ جی ہاں۔ کیڑھے سال؟ 2020 دا۔ 2020 دا، ٹھیک ہے۔ ولا سائیں؟ ولا اساں کنے پیسے گھن کے ساکوں نہ کوئی نوکری ݙتی، نہ ساݙی ولا ادائیگی کیتی نے۔ کتنے پیسے تساں ݙتن؟ اساں 2 لکھ روپیہ ݙتے سائیں۔ ٹھیک ہے سائیں۔ تساں سائیں؟ میں سائیں ݙتے 2.5 لکھ روپیہ۔ میرا نام مدثر عباس ہے۔ میں اتھے مکول دا رہائشی ہاں۔ میں موچی تھیندا۔ میکوں انہیں آکھے جو تہاکوں اساں ایل اے دی سیٹ ݙیندے پئے ہیں، 2.5 لکھ روپیہ ݙیو۔ ساݙا جیڑھا تعلق ہے وزیر اعلیٰ دے لوکیں نال ہے، او یعنی کہ اتھاں پیسے گھندے پئے، جیندی وجہ کنے تہاکوں اساں نوکری ݙیسوں۔ لیکن اڳلی ڳالھ اے ہے، تساں غریب لوک ہو، ساکوں تہاݙا احساس ہے، اساں تہاکوں اے نوکری ݙیندے پئے ہیں، تساں ایندا ذکر کہیں دے اڳوں نہ کرائے۔ اساں آکھے بھئی ٹھیک ہے، شاید ہو سڳدے مل ونڄے نوکری۔ اوں توں بعد اساں انہاں کولوں ڳئے ہیں، انہیں ساکوں کجھ عرصہ بعد، تقریباً میں تاں ݙتے ہن پیسے انہاں کوں مارچ 2020 اچ، انہاں میکوں ولا مئی 2020 دے وچ ہک جعلی لیٹر ݙکھایا ہا جیڑھا واٹس ایپ دے اتے ہا۔ انہیں آکھیا سائیں اے تہاݙے لیٹر آ ڳئے۔ اساں بھئی ٹھیک ہے، اساں خوش تھی ڳئے۔ تہاݙی تعلیم کتنی ہے مدثر؟ میری سائیں ایف اے ہے، یعنی کہ ڈپلوما ہے۔ ایف اے پاس لوگیں کوں نوکری دا جھانسہ ݙے کے لکھاں روپے لٹ کیتے ڳئے۔ جی سائیں۔ اساں 2 لکھ روپیہ ݙتی کھڑے ہیں یامین خان کوں۔ سب منا قلندر عباس ہے، نوکری دا جھانسہ ݙے کے یامین خان اساں کولوں پیسے گھن گھدے ہن۔ لہذا اساں سی ایم کوں آہدے ہیں ساݙے کوں پیسے واپسی ولا ݙتے ونڄن۔ میرا نام محمد عامر ہے، سردار یامین خان ہے، تے میں 3.5 لکھ روپیہ گھدے، اڄ توں میں نوکری لوا ݙیاں۔ ہݨ نہ 3.5 لکھ ݙینے نہ کجھ، ساکوں وزیر اعلیٰ دے رشتہ دار پیسے گھندے پئن، توں پیسے ݙیو میں توں نوکری لوا ݙیاں۔ لہذا نہ ساکوں نوکری لوا ݙتی نہ کجھ۔ کئی ݙینہہ دے بعد ولا آکھے سی، آرڈر تہاݙے آ ڳئے، سو مٹھائی دے پیسے پرلے منگدے ٻیٹھن۔ 50، 50 ہزار ٻیا ہی گھدے سی میں کنے، 4.5 لکھ، 4 لکھ روپیہ میں کنے گھن ڳئے۔ نہ ہݨ 50 لکھ روپیہ مٹھائی دا وی گھن ڳئے؟ مٹھائی دا وی گھن ڳئے میں کنے۔ کمال ہے تہاݙی۔ ٹھیک ہے، ہݨ او کتھاں ہے او بندہ؟ او بندہ اتھاں ہی رات دا مکلے ہوندے سی، رات ݙینہہ کوں تونسے ول ویندے۔ جیندی ولا اساں اسپیشل برانچ اچ درخواست ݙتی ہے۔ تھاݨے دار صاحب ہوݨی آکھے کہ تساں انہاں ڳولو تاں پیا اساں پکڑیسوں، اساں ایویں نسے پکڑ۔ صحیح ہے۔ سردار سعد اللہ خان نیتی دا ملیر تھیندے، چیئرمین ہن سی او، وݙے لوک ہن، ساݙی کوئی نہیں سݨدا۔ میرا سئیں بھرا معذور ہے، اوندے خاطر میکوں آکھیا ڳئے، زید خان آکھے سئیں تہاکوں 2 لکھ ݙیو، تہاݙے بھرا دی نوکری لڳسی چپڑاس دی۔ او معذور ہے، اساں جمع پونجی کٹھی کر کے ݙتی ہے بھرا دی۔ 2 سال تھی ڳئے۔ پہلے آکھے نے سئیں اوندے آرڈر آ ڳئے سئیں، 3 ݙینہہ بعد اتھاں مکنے زرانہ سکول وچ چپڑاسی لڳ ڳئے۔ مبارکاں ݙے ڳئے، مٹھائیاں کھا ڳئے۔ وت ہفتے دے بعد وت آکھے آرڈر کائنی آئے سئیں، کریندے کریندے 2 سال گزر ڳئے۔ اساں سئیں گزارش کریندے ہیں عثمان صاحب کوں، یا ساکوں نوکری ݙتے یا ساݙے پیسے واپس کیتے ونڄن سئیں۔ شرم کرو، حیا کرو۔ شرم کرو، حیا کرو۔ اے سارے لوگ وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار کوں مطالبہ کرݨے کھڑن کہ تہاݙے ناں تے، تہاݙے تعلق دے ناں تے صرف مکلے نہ، پوری تحصیل دے اے چھوٹے موٹے سردار، وݙیرے جیڑھے انہیں لوگیں دے خون تے پلدن، انہیں لوگیں دے رزق تے پلدن، انہیں لوگیں کیویں اپݨی جمع پونجی ݙتی ہوسی، تساں انہیں دی مزدوریں دی شکل ݙیکھو، انہیں دی حالت ݙیکھو۔ وزیر اعلیٰ پنجاب صاحب، تساں اڳلے الیکشن وچ آسو، ایہو جہیں ٻہوں سارے لوگ جیڑھے تہاݙے نال تصویراں چھکواوݨ آلیاں کولوں لٹے کھڑن۔ مہربانی کرو ایں سکینڈل کوں اور جتنے لوگ لٹے کھڑن، او اپݨی آواز اٹھاؤ۔ وقت